سلاوتان لبی خوشویسان خوش حالم ل ویدیو کینو لګل تانم لیاری فیفا 23 ورزی تازه د سی پی کردو جاره پیژموشت گیاری کم برابر ریال بیتس 4 به 2 دورانت ی گیاریم کردو ل ورزی تازه هل استو جاره یاری کم دوراندو بس جماعت واز نه هینم اگر زانی ما بابلین سی 4 ورز بسری یک و قادش بابلینین ابه سرناکه بو چمپیونز لیگ واز نه متا سرکه بو چمپیونز لیگ او هتا او کاسی چمپیونز لیگ شباتو امرو پیشم مشت خوش بیسانی و دارم اوک پشگیری یک لایکی ویدیو کب کن و اگر تازن با کنالا که سبسکرایبی کنالا کب کن امرو اروین هنه گیاری ترک اینجا را پیش هموشتی کی تریش پیش هموشتی کی تریش رافایل واران هاتو سیری تیم کم کن جماعت راموس رافایل واران لولاو میسی است بس یک هجومی تر مه بوایل اگل یک ناوراست کاری باش ایتر هر زور زور باشه و بابرین نویاری بس بجدی ریال بیت زور زور با خود بو بابرین روش تمرین کان پرینم بشكم امرو تو زياري برينو يلا دي ياري برامبر فيا ريال سي خالي فيا ريال ياري بيشو تري بردوتو بلام بشكم ياري نباتو برامبر بقادش اي هاوار يلا يلا ياري دوم لخولي اسباني Hello and welcome to the great city of Cadi. We're very close to the beach here at the. صحيح خو معنا وي بيشو صحي هين بو ريال بيتس بو ياري يكم I'm looking forward to bringing you action from the Spanish top flight, La Liga. It's Cadiz, and they face Villarreal. Well, Cadiz برامبر Villarreal. Overly pleased with their opening day performance, but it was always going to be difficult for them. Today, though, another tough match for Derin and Messi. What should we do, Derin? Otherwise, it could be another tough match. Villarreal. The initial 11 today for the hosts. Manuel Neuer between the posts. Rafael Varane plays alongside Sergio Ramos in central defense. And the idea is to have just the one striker up there trying to pose problems for the opposition. Could cross it in here. Rafael Varane. To really get at the opposition here. Ramos. Babylon defiant Gertua. یویسی هم به حجومه که باش ابه بو یوانه تیه پر رینه ووو ده تخواده بلای سی گوشه یکی زور زور خراب بو پیش خسنه یکی زور ناشرین بو راموس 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 نیلی راموس نیلی راموس نیلی اواتا ای هاوار برو ميسي يلا ميسي برو ميسي برو يلا دي يلا دي يلا دي going forward what's he gonna do next and there's the feed into the box اي هاوار لو شو تخاوة اسوا اگر هجومي كي باش بوا اسوا كريستيانو جمع عد نصر كريستيانو رونالدو نافروشي اسوا رونالدو بوا لو شو نيا لصا هزار قول يكرت لكي اريزانا كان يترم شو تيان زوزور خرابة It's a decent-looking attack here. Messi, flag up, tight offside. Offside. Yeah, offside. I offside. Pedraza. Pedraza. And reading it absolutely superbly. اي هاوار ويلسون وي وي بدك تخوى تخوى اي هاوار اي هاوار اي هاوار اي هاوار شر خطر بو شر خطر بو تخوى تخوى زور خطر بو اي هاوار يا هاوار لو كان لنا منيش كورنا اللي يمكن لكان يعني الله يبس صعبته وكل الليل مانا كلا كان يلا شو كان يبقى قدرة ها أي هوار أي هوار ركاكا كا جان ما يلا يلا راكا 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 روبن سوبرينو أي هوار Pedraza. Can they convert? Still alive.
And they can't quite take advantage in the end. I think Varane was one step ahead of everybody following the cross. وخاطري خوا والله نوير بجدي نوير شيري يا ريكا يا هزار شوتي قران دو نوير so many chances but yet little end product but surely the breakthrough is coming. اه ميسي هو بقرتا يا زور اجايب ابو ميسي كابو ناو كالم ويلسون Another time for cool heads. Well, they so nearly took the lead there. They just have to keep creating these opportunities, and I'm sure the goal will come. Yes, a really up and flow to the game. End-to-end stuff. Well, nothing comes of it. And plenty of room in the wide area. Can they forge ahead? Hey! The day should go! Ruben Sobrino. Can he finish? Not able to close down the shot. Missing the target. Jambu. Well, it's a difficult skill to get right. Jambu. Hey, how are you? He made such good contact. Jambu. It was a terrible ball, but it was a. Options in the middle. And a goal. Well, here it is again. Say it again. But the keeper has to do better at his near post. He's beaten far too easily. Oyak. See you, Gola. I'm Zaniba Bini Kasia, Rosh was one of you. جوامبو بقولك جوامبو يلا وياك هو جميع كم يشتغل هاتا يلا جميع دوام وشي ساكم شويني ميسي زور سيدا نني طاو شويني خاطري خوا خريبونا يتقاسم تعادلي كانوا بس خوش نوير نكي دتو خوا بنارتي اوف سايد بنارتي شو نبونا والله جول ما بخوا هيج نبو بس كم اوف سايد يشتي ايه هاور تعادل يعني كردو بخوا زالدوا and with that the attack fizzles out ايه هاور that'll be a throw for Villarreal وزعك خطرة. And that's very good refereeing to let the play flow. Callum Wilson. Well, Spurs have been trying for a while to get this deal over the line, and now it is over the line, Stuart. Yes, it's an exciting move for him, and hopefully we'll now see the best of him. But he'll need to settle in quickly to win over the fans. The move suits everybody, I think. Keeper Yeah, offside. Well, that's just a carty zardi o carty zardama. Carty zardi sardami fir'auna kan. He's gone back and shown him a yellow card, Stuart. Well, that was a poor challenge. The referee wasn't going to forget that, was he? Ocala. Simple for the keeper. Messi. Hello, Messi. Face on the flank. أودو بجدي جمعت بوشي وازي يا ريكم زور زور باشا هالي رو بروم باسات كم ليا وبيش خسنا مسلي باسات الريك بوشي كي شو دروس سبيوك بو جول كدر أودو
يلا هسا كان فيري حركه كي جول كردن بو بوشي واسه دري كم جول اسانا بيستكم زانم جاي كتبهم درشتو زانم درشتو ميسي درشي يكم جار او ميسي بروا ميسي بيابوا فير بوم تواو توزي فير بوم هو السيه هروا قولكم لا مدو هروا قولكم لسو قبيبا بيابو تو بيابو قولا يلا هو السيه ميسي بيو يشيب يبكم وانا بنابي رويشي خوكا ميسي تو and that's been because of their ability to win the ball back so quickly. Their pressing has been excellent and they just haven't stopped. It's been a fantastic performance up to now. More exciting La Liga action coming up for you here on EA TV. It's Cadiz and they take on Rayo Vallecano. Sané. Allah. Nearly Sané Derica. Sané Chi Lacho. Sané Chi. Chance to reduce the area. Oh, not Hua. Hua. Well, I had a home. Moving again, 3-2. Oh boy, sorry, Zani, but it's a roar room. Zula came in the window. Moving forward, a bit sure. But they dealt with the threat posed. And Rubio out on the wing. موري بارانا باري او تا فاران اسو فاران بو او توپا گرا يا ولا نا ارگيس 10 minutes to go ايه ده دقيماو بو كوي من بو مال نيا من نمیز با وی هلم سم با وی به هلم که برده می چول بو دی فاول نیا درچو not much defensive cover there on the flank. This could be it. Hey, how are? Na, but jdi bo shewaza, bo spasat kirdne zor basha. Waz akam taw gori wa, yani shewaz yari kirdne kam gori wa, sakam yani had natirsam. Kawa yari kam. Messi. Well, he read that brilliantly at the back. Oh. اه برد مو جماعه دو سيخال زور تشاكا و سيخال يلا يكسر بجداري كونفرنس كان شكم كونفرنسي روشنا مانيكا غير شاني با ايه بجداري كان موري تيما كان برزكم بوي بردام دليان خوشي بردام لحالتي دل خوشي هابن چونك تاثيري هي دي قد ما تاثيري هي لسياري كل دنيان دليان خوش بي تاثيري هي بوست لما وزور زور بهيزة الكراس سوبرينو دلية مش خوشة كم اتواني سوبرينو اتواني ام تيمة بابلين بقوتك قادش جماعتي قادش دل خوشك من جا بوستا ايه طاو
لما جماعتا ببيتو بو بتوب ويلي توانا بو كرديان ويلي توانا انا هبي كرديانا زور زور شاكا استقادش بو بنويم يكسر بو ياريا باشا بو ياري كبرد مو بو بنويم ريال بيتس يكما ريال بيتس كاكا بتا يكما لمني بردوتو زور زور شاكا ياري داتو من برامبر كوية برامبر رايو لا ليغا راوستا جماعت بزانين رونالدو نافروشن سانم اتخوا هجومي كترم هبه اتخوا دا بيفروشن دا نصر بيفروشا كاكا جيان بيفروشا نصر وناي فروشي هاوار راوستا بزانم چنه پارم بيه اما اوفيس 73 مليون امبي بوستا كيبكرم كيبكرم 73 مليون جومي كيتر دولا حزك رونالدو بكرم بو ناي فروشن نايات ناين جمعد ناين حكيمي زي مشرف حكيمي ناكرم مشرف حكيمي ماركت فالي 73 مليون باشا هذا مشرف حكيمي ناكرم بوستا 17 مليون من 17 مليون يا نيمي يلا دي كيف يخوتا كاتب في الرؤيا وكيف يخوتا ارا وني بي ام ارا وخو ارا وخو 17 مليون اتوانم ارا وخو بكرم بس هجوم مي هجوم هجوم كيتر مي هجوم كيتري هرزان زين لوكاكو لوكاكو سترايكر 42 زور باشا جماعات اما باشا جماعات لوكاكو باشا لوكاكو زور باشا ادي بوست شوتي 83 شوتي باشا تكنيكال ابيليتي باشا تقريبا جماعات لوكاكو اكرم لوكاكو اكرم تمام لوكاكو سترايكر با اما به لوكاكو اكرم هسته كم باشا سعرك شي باشا 42 مليون هسته كم باشا بابروين قال لوكاكو او تا 84 بعد بجدي جمعات بدلمه سعرك شي مناسبه ام ياريزانا سريعي شل راستيا نازم لفيفا شنو بس للراستيا ياريزانا كي سريعه ماركت فاليو 32 مليون منيش 32 مليون يمه 32 مليون يمه باشا او تا 32 مليون يمه ماركت فاليو 32 مليون 32 مليون يمه على 64 مليون باشا بوستا بوستا 64 مليون نا 64 چی كاكا 60 60 باشا 60 مليون طاو تبي برا تخوا كاكا جان معاش يبي بمي طاو ولا رازي بون رازيم كردن جماعات طاو رازيم كردن انجا بابرم مناقشي لقلبكم جا مناقشي لقال لك امبوي رازي تاو دجو ميك اب ذا سكوتر ميسي بتنيانيا لوكاكو يا ريزاني كي باشا بس والله 60 مليون امبيا 60 مليون هرزانيه كارنت ويتش زور زور سركيه به خمنه به سركيه به علي بو ماوي 3 سال يبي عقدك بكات عقدي ماوي 3 سال يبي باشا رازيم رازين كشمانيا ريليس بتشن ريليس به راوست بسط مليون يورو للريليس به طيب بسط مليون يورو اتوانا ريليس به يلا تاو علي ابويا ما باشا هيج اي بينية باشا معاش رازيم تاو جماعت بوم عاشكش الرازي بوم اول لوكاكو هاد وقادش اك بخير بي اي بخير بي اي بخير بي اي بخير بي لتشيلسي وبو قادش دي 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 بخواتها اي بزان بدليتي ريكوتنا كمان خرابنية بدليتي باشا برايسي كي باشا واتاكي هشتاو تشوار زور زور تشاكا كواتا انجا استبزانم هاتو ويانا بيلا قواسنو يزستانا بقينا قواسنو يزستانا انجا اگر هاتو بي زور زور مهمة لوكاكو لوكاكو هاتوا لوكاكو هاتوا برورا اواتا خوشبيسان باب زنجيري لره كوتاي بي بينم لزنجيري كان ادا تو سيري لوكاكو كيم زاين وز اكمان بو غورن جرا با قوتر بين يوا دارم كوش جيري لايك فيديو كاب كان بينرم بو هاوري كانتان حتى وكو زنجيري داتو هر لخوشي اون خواتان لغل